أعوذ بالله من الشيطان الرجيم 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 بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين رب العالمين رب العالمين الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين এই যে আল বলতে একটা বাড়ি খায় আলে হামদু, হ্যাঁ, এরপরে বিল আলামিনের জায়গায় বিলে আলামিন, এই যে দুইটা বাড়ি খায়, বাড়ি হবে না। আলহামদু الحمد আলহামদু الحمد লিল্লাহি لله রব্বিল رب রব্বিল رب আবার رب রব্বিল رب আবার رب العالمين العالمين الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين আবার الحمد لله رب العالمين الرحمن الرحيم الرحمن الرحيم الرحمن الرحيم الرحمن الرحيم আবার বলেন الرحمن الرحيم مالك يوم الدين مالك يوم الدين مالك يوم الدين مالك يوم الدين আবার বলেন مالك يوم الدين আবার বলেন مالك يوم الدين إياك نعبد إياك نعبد وإياك نستعين وإياك نستعين إياك نعبد وإياك نستعين إياك نعبد وإياك نستعين إياك نعبد وإياك نستعين إياك نعبد وإياك نستعين আবার বলেন إياك نعبد وإياك نستعين আবার বলেন إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم اهدنا الصراط المستقيم اهدنا الصراط المستقيم اهدنا الصراط المستقيم صراط صراط المستقيم المستقيم صراط الذين أنعمت عليهم صراط الذين أنعمت عليهم أنعمت عليهم أنعمت عليهم أنعمت عليهم أنعمت عليهم صراط الذين أنعمت عليهم صراط الذين أنعمت عليهم আবার বলেন صراط الذين أنعمت عليهم আবার বলেন صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم غير المغضوب عليهم غير المغضوب عليهم غير المغضوب عليهم ولا الضالين ولا الضالين غير المغضوب عليهم ولا الضالين غير المغضوب عليهم ولا الضالين আবার বলেন غير المغضوب عليهم ولا
আবার বলেন غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس قل أعوذ برب الناس قل أعوذ برب الناس قل أعوذ برب الناس أعوذ أعو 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 قل أعوذ قل أعوذ برب الناس قل أعوذ برب الناس قل أعوذ برب الناس ملك الناس ملك الناس এই যে মালিকিন নাস মিমের মাঝে কি টান আছে মালিকি এমন না আবার মায়ের পরে কি মালি লামের মাঝে কি টান আছে মালিকিন নাস এমনও হবে না কি হবে মালিকিন নাস ملك الناس অনেকে বলে যে মালিকিন নাস অনেকে আবার মালিকিন নাস হ্যাঁ এমন হবে না কি হবে মিমের মাঝেও টান নাই লামের মাঝেও টান নাই মালিকিন নাস ملك الناس ملك الناس আবার বলেন আবার বলেন ملك الناس আবার বলেন লিক টান দেন যাব না ملك الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس من شر الوسواس الخناس من شر من قلنا سنة من شر من شر وسواس الخناس من شر الوسواس الخناس الذي يوسوس أبار أبار يوسوس ويسو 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 يوسونا يوسو এমন ويسو আমরা বলি না ويسو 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 الذي يوسوس في صدور الناس في صدور الناس الذي يوسوس في صدور الناس الذي يوسوس في صدور الناس الذي يوسوس في صدور الناس يوسوس في صدور الناس أبار الذي يوسوس في صدور الناس من الجنة والناس من الجنة والناس
পুরো একসাথে বলা যাবে? হ্যাঁ, বিসমিল্লাহ থেকে। বিসমিল্লাহির রহমানির রহিম। কুল আউযু বিরাব্বিন নাস মালিকিন নাস। মালিকান নাই, আবার মালিকিন নাস, আবার মালিকিন নাস ইলাহিন নাস মিন শাররিল ওয়াসওয়াসিল খান্নাস আল্লাযী ইউওয়াসওয়িসু ফি সুদুরিন নাস মিনাল জিন্নাতি ওয়ান নাস। বিসমিল্লাহির রহমানির রহিম। قل أعوذ برب الفلق. قل أعوذ برب الفلق. আবার قل أعوذ এমন না, قل আউ এমন না, কি হবে? আউ, قل أعوذ, قل أعوذ, আগে হামজা পরে আইন, আগে আগে কি হামজা পরে আইন। قل أعوذ برب الفلق. আবার আবার বলেন, আবার বলেন, قل أعوذ برب الفلق من شر ما خلق. من شر ما خلق. من شر ما خلق. আবার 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 বলেন, ومن شر غاسق إذا وقب. ومن قلنا سنة، ومن شر غاسق إذا وقب. ومن شر غاسق إذا وقب. আবার বলেন, ومن شر غاسق إذا وقب. ومن شر النفاثات في العقد. ومن شر النفاثات في العقد. আবার এখানে দুইটা গুণা আছে, কয়টা গুণা? ওয়ামিন শাররিন, ঠিক আছে? ওয়ামিন শাররিন নাফাসাতি ফিল উকদ। আবার বলেন, আবার বলেন, আবার বলেন, আবার বলেন, ومن شر النفاثات في العقد. ومن شر النفاثات في العقد. ومن شر حاسد إذا حسد. ومن شر حاسد إذا حسد. ومن شر حاسد إذا حسد. ومن
شر حاسد إذا حسد ومن شر حاسد إذا حسد ومن شر حاسد إذا حسد ومن شر حاسد إذا حسد আবার ومن شر حاسد إذا حسد আবার বলেন ومن شر حاسد إذا حسد ومن شر حاسد إذا حسد ومن شر حاسد إذا حسد একসাথে বলা যাবে বিসমিল্লাহ থেকে বিসমিল্লাহ بسم الله الرحمن الرحيم أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد قل هو الله أحد قل هو الله أحد قل هو الله أحد قل فو কি হবে قل هو قل هو الله أحد قل هو الله أحد قل هو الله أحد الله الصمد الله الصمد الله الصمد الله الصمد الله الصمد الله الصمد لم يلد ولم يولد لم يلد ولم يولد لم يلد ولم يولد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ولم يكن له كفوا أحد ولم يكن له ولم يا এমন নাকি ولم يا হ্যাঁ কি হবে ولم يا ولم يكن له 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 كفوا أحد ولم يكن له كفوا أحد আবার ولم يكن له كفوا أحد ولم يكن له كفوا أحد ولم يكن له كفوا أحد